അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. ബഹുമാനികളെ, പരിശുദ്ധ റമദാന് അവസാനത്തെ പത്തിലാണ് നമുക്കെയും നിലകൊള്ളുന്നത്. ഇത്ഖിന്റെ പത്തിൽ അവൻ്റെ കോടിക്കണക്കിന് അടിമകളെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നരകത്തിൽ നിന്ന് മോചിപ്പിക്കുന്ന ഈ പത്തിൽ അല്ലാഹു നമ്മുടെയും നമ്മുടെ മാതാപിതാക്കൾ, നമ്മുടെ ഉസ്താദന്മാർ, നമുക്ക് വേണ്ടപ്പെട്ട സർവരെയും എല്ലാ മുഅ്മിനാത്തുകളെയും എല്ലാവരെയും അല്ലാഹു തആല നരകത്തിൽ നിന്ന് മോചിപ്പിക്കുന്നവരുടെ കൂട്ടത്തിൽ നമ്മെല്ലാവരെയും ഉൾപ്പെടുത്തട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. ബഹുമാനികൾ, ഇന്നത്തെ മജ്ലിസ് നമുക്ക് ചൊല്ലാനുള്ളത് പ്രധാനപ്പെട്ട ദിക്ർ, സ്വർഗത്തിലെ നിത്യമെന്ന് അറിയപ്പെടുന്ന മഹത്വമുള്ള അത്ഭുത നാമമാണ്. അതിനു മുമ്പായി നമുക്ക് ചൊല്ലേണ്ട ദിക്റുകളൊക്കെയും അതൊക്കെയും എല്ലാവരും എൻ്റെ കൂടെ ഏറ്റു ചൊല്ലുക. അല്ലാഹു നമുക്ക് ബറക്കത്ത് ചെയ്യട്ടെ. ഏതാനും ദിനങ്ങൾ മാത്രമാണ് നമുക്ക് മുമ്പിൽ പരിശുദ്ധ റമദാൻ ബാക്കിയുള്ളത്. അതിവേഗത്തിൽ റമദാൻ മാസം നമ്മൾ ഇവിടെ പറഞ്ഞു പോകാൻ കാത്തിരിക്കുകയാണ്. അല്ലാഹു പരിശുദ്ധ റമദാൻ ഇവിടെ പറയുന്ന സമയത്ത് നമ്മുടെ പാവങ്ങളൊക്കെയും റബ്ബ് പുറത്തു തന്ന് നല്ലൊരു ജീവിതം, നല്ല ഒരു മുത്തഖിയായ ഒരു ജീവിതം, തഖ്വയുള്ളൊരു ജീവിതം അല്ലാഹു നമുക്ക് തന്നനുഗ്രഹിക്കട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. استغفروا ربكم إنه كان غفارا استغفر الله العظيم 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 استغفر الله العظيم. അല്ലാഹുവേ, നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. നമുക്കിനി പരിശുദ്ധ തഹ്ലീൽ ചൊല്ലണം. എല്ലാവരും ഏറ്റു ചൊല്ലുക. ജദ്ദിദു ഈമാനക്കും വനഫിറു ഖുലൂബക്കും വസയ്യിനു അൽസിനതക്കും ബിഖൗലി ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് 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 لا إله إلا الله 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 لا إله إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇനി പരിശുദ്ധ റമദാനിലെ ഓരോ ദിനങ്ങളിലും ധാരാളമായി ചൊല്ലേണ്ട അതിപ്രധാനപ്പെട്ട ദിക്ർ എല്ലാവരും ഏറ്റു ചൊല്ലുക. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. അഷ്ഹദു അല്ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് അസ്തഗ്ഫിറുല്ലാഹ് വഅസ്അലുക്കൽ ജന്നത വഅഊദു ബിക മിനൻ നാർ. അഷ്ഹദു അല്ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് അസ്തഗ്ഫിറുല്ലാഹ് വഅസ്അലുക്കൽ ജന്നത വഅഊദു ബിക മിനൻ നാർ. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله
وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. നമുക്കനി പരിശുദ്ധ റമളാനിലെ അവസാനത്തെ പത്തിൽ ധാരാളമായി റബ്ബിനോട് അഫൂ ചോദിക്കണം. അതേ പ്രകാരം സ്വർഗവും നരകവും സ്വർഗത്തിലേക്കുള്ള പ്രവേശനം ലഭിക്കാൻ വേണ്ടി, നരകത്തിൽ നിന്ന് മോചനം ലഭിക്കാൻ വേണ്ടിയുള്ള തേട്ടമാണ് നമുക്കിനി ചൊല്ലാനുള്ള ദിക്റിലൂടെ ഉള്ളത്. എല്ലാവരും നല്ല ഇഖ്ലാസോടെ തന്നെ ഏറ്റു ചൊല്ലുക. അള്ളാഹു നമുക്ക് ബറക്കത്ത് ചെയ്യട്ടെ. അള്ളാഹു നമുക്ക് നല്ല ജീവിതം, ഖൈറായ നല്ല ജീവിതം തരട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. اللهم إنك عفو تحب العفو فاعف عني. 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 അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. നമുക്കനി പരിശുദ്ധ റമളാനിലെ അവസാനത്തെ പത്തിൽ ചൊല്ലേണ്ട മറ്റൊരു ദിക്ർ എല്ലാവരും ഏറ്റു ചൊല്ലുക. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين.
اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. നമുക്കിനി ഇന്നത്തെ ദിവസം ചൊല്ലേണ്ട അതിപ്രധാനപ്പെട്ട ദിക്ർ എല്ലാവരും നല്ല ഖിലാസോടെ തന്നെ ഏറ്റു ചൊല്ലുക. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഈ ദിക്റിന്റെ മഹത്വം വല്ലാത്ത അത്ഭുതമാണ്. ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ അവിടുന്ന് പഠിപ്പിച്ചിട്ടുള്ള അതിപ്രധാനപ്പെട്ട ദിക്റാണ് ഈ പറയാൻ പോകുന്ന ദിക്ർ. ഈ ദിക്റിന്റെ മഹത്വം വല്ലാത്ത അത്ഭുതമാണ്. അവിടുന്ന് പറയുന്നു, ഈ ദിക്ർ എന്നുള്ളത് ഫഇന്നഹ കൻസും മിൻ കുനൂസിൽ ജന്ന, സ്വർഗത്തിലെ നിധിയാണ്, സ്വർഗത്തിലെ നിധിക്കട്ടയാണ് ഈ ദിക്ർ എന്നുള്ളത്. അതുകൊണ്ട് അക്തിറു, നിങ്ങൾ ധാരാളം ഈ ദിക്ർ ചൊല്ലുക എന്ന് ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം നമുക്ക് പഠിപ്പിച്ചു തരാണ്. ഈ ദിക്റിന്റെ മഹത്വം 99 രോഗങ്ങൾക്ക് പരിഹാരമാണ് ഈ ദിക്ർ. ആ 99 രോഗങ്ങളെ കൂട്ടത്തിൽ ഏറ്റവും താന്ന രോഗമായി ഇനി കണക്കാക്കിയത് ഹമ്മാണ്, ടെൻഷന്. അതേപോലെ തന്നെ 70ഓളം പ്രയാസങ്ങളുടെ വാതിൽ അല്ലാഹു അടച്ചു കളയും. ആ പ്രയാസങ്ങളെ കൂട്ടത്തിൽ ഏറ്റവും താന്ന പ്രയാസമായി എണ്ണി പറഞ്ഞത് ഫഖറാണ്, ദാരിദ്ര്യമാണ്. അപ്പോൾ നമുക്ക് എല്ലാ നിലക്കും വിജയങ്ങളുടെ, എല്ലാവിധ പ്രയാസങ്ങളുടെ, എല്ലാവിധ ബുദ്ധിമുട്ടുകളുടെ വാതിലുകൾ അടക്കാനും വിജയങ്ങളുടെ വാതിൽ അല്ലാഹു തആല തുറന്നു തരാൻ ഈ ദിക്ർ കാരണമാണ്. ഇവിടെ എല്ലാവരും ഏറ്റു ചൊല്ലുക. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. ലാ ഹൗല വലാ ഖുവത ഇല്ലാ ബില്ലാഹിൽ അലിയ്യിൽ അദീം. ലാ ഹൗല വലാ ഖുവത ഇല്ലാ ബില്ലാഹിൽ അലിയ്യിൽ അദീം. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم.
لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم.
لا حول ولا قوة إلا بالله العلي العظيم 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 അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹ് നമുക്കിനി സ്വലാത്ത് ചൊല്ലണം സ്വലാത്തു സആദയുടെ മഹത്വം നമുക്കൊക്കെയും അറിയാം വല്ലാത്ത അത്ഭുത ഫലമുള്ള ഒരു സ്വലാത്താണ് സ്വലാത്തു സആദ എല്ലാവരും ഏറ്റു ചൊല്ലുക അല്ലാഹു കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ ഒറ്റ സ്വലാത്തിന് 6 ലക്ഷം സ്വലാത്ത് ചൊല്ലിയ പ്രതിഫലം ലഭിക്കുന്ന അതിമഹത്തായ ഒരു സ്വലാത്താണ് സ്വലാത്തു സആദ എല്ലാവരും ഏറ്റു ചൊല്ലുക അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله
اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി സ്വലാത്തുൽ കമാലി ചൊല്ലണം. എല്ലാവരും ഏറ്റു ചൊല്ലുക. അല്ലാഹു ബറക്കത്ത് ചെയ്യട്ടെ. ഒറ്റ സ്വലാത്തിന് 14 കോടി സ്വലാത്ത് ചൊല്ലിയ പ്രതിഫലം ലഭിക്കുന്ന അതിമഹത്തായ ഒരു സ്വലാത്താണ്. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. നമുക്കിനി 4 സ്വലാത്ത് ചൊല്ലാം. എല്ലാവരും ഏറ്റു ചൊല്ലുക. അല്ലാഹു ബറക്കത്ത് ചെയ്യട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب تقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة سلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك.
اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحفائج وتنال به الرواهب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحفائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحفائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحفائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحفائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. صل على جميع الأنبياء والمرسلين وعلى ملائكة المقربين وجميع عباد الله الصالحين والحمد لله رب العالمين. അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. എല്ലാവരും നല്ല ഇഖ്ലാസോടെ തന്നെ ആമീൻ ചൊല്ലുക. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. നമ്മുടെ മജ്ലിസ് അല്ലാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഉദ്ദേശങ്ങൾ മനസ്സിൽ കരുതി ആമീൻ ചൊല്ലുക. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ വഅലാ ആലി സയ്യിദിനാ വമൗലാനാ മുഹമ്മദ്. അർഹമുർ റഹീമായ അൽ മലിക്കുൽ ജബ്ബാറായ രാജസയ്യിദായ സമദായ തമ്പുരാനെ റബ്ബേ നാം ഓതിയ ഖുർആനോ ഓതിയ ചൊല്ലിയ സ്വലാത്തുകൾ ദിക്റുകളെല്ലാം നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനെ. ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹദ്റത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. അവിടുത്തെ ഭാര്യന്മാർ, അവിടുത്തെ മാതാപിതാക്കൾ, മക്കൾ, പേരമക്കൾ, അവിടുത്തെ സ്വഹാബുൽ കിറാമിന്റെ ഹദ്റാത്തുകളിലേക്ക്, പ്രത്യേകിച്ച് മഹാന്മാരായ സ്വഹാബുൽ ബദരീങ്ങളുടെ ഹദ്റാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. സർവ്വ അംബിയാ മുർസലീങ്ങൾ, സ്വാലിഹീങ്ങൾ, മശായിഖന്മാർ, മഹാനായ ശൈഖുനാ ഗൗസുൽ ആദം, മഹാനായ അഹ്മദുൽ കബീർ റിഫാഇ, മഹാനായ ശൈഖുനാ ഖാജ മുഈനുദ്ദീൻ അജ്മീരി, മഹാനായ ശൈഖുനാ അഹ്മദ് റളാ ഖാൻ ബറൽവി, മഹാനായ ശൈഖുനാ സിയം വലിയുല്ലാഹി ഖദ്ദസല്ലാഹു വസറാറഹും യാ റബ്ബൽ ആലമീൻ. പടച്ച റബ്ബേ, സർവ്വ മഹാന്മാരുടെ ഹദ്റാത്തുകളിലേക്ക് ഇതിന്റെ സവാബ് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. കുടുംബത്തിൽ മരിച്ചുപോയ
സർവ്വമഹാന്മാരുടെ ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. കുടുംബത്തിൽ മരിച്ചുപോയ സർവ്വ മുഅ്മിൻ മുഅ്മിനാത്തുകളുടെ ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. പടച്ച റബ്ബേ, സർവ്വ മുഅ്മിൻ മുഅ്മിനാത്തുകളുടെ ഹദറാത്തുകളിലേക്ക് ഇതിന്റെ സവാബ് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. പ്രത്യേകിച്ച് പലസ്തീനിൽ മരിച്ചുപോയ ശുഹദാക്കളുടെ ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ്. പലസ്തീനിന് സമാധാനം നൽകണം റഹ്മാനെ, ശാന്തി നൽകണം അല്ലാഹ്. എല്ലാ ശത്രുക്കളെ നീ നശിപ്പിച്ചു കളയണം റഹ്മാനെ. എല്ലാ അദായികളെ നീ ഒതുക്കി നിർത്തണം അല്ലാഹ്. പടച്ച റബ്ബേ, അവർക്കുള്ള ആയുധങ്ങളെല്ലാം നീ നിഷ്ഫലമാക്കണം റഹ്മാനെ. ലോകത്തുള്ള എല്ലാ മുഅ്മിനാത്തുകൾക്ക് നീ സന്തോഷവും സമാധാനവും നൽകണം റഹ്മാനെ. എല്ലാ ശത്രുക്കളെ നീ പരാജയപ്പെടുത്തണം റഹ്മാനെ. പടച്ച റബ്ബേ, നമ്മുടെ മാതാപിതാക്കൾ, നമ്മുടെ ഉസ്താദന്മാർ, നമ്മുടെയും ഭാര്യ മക്കള്, സർവ്വ കൂട്ടുകുടുംബാദികൾ, എല്ലാ മുഅ്മിനാത്തുകൾ കൂടെ ദിക്റും സലാത്ത് ചൊല്ലുന്ന പാവപ്പെട്ട മുഅ്മിനാത്തുകളുടെ എല്ലാവിധ ചെറുതും വലുതും രഹസ്യവും പരസ്യം അറിഞ്ഞും അറിയാതെയും ചെയ്തു കൂട്ടിയ എല്ലാ തിന്മകൾ നീ അഫൂ ചെയ്ത് മാപ്പ് ചെയ്ത് അനുഗ്രഹിക്കണം റഹ്മാനെ. നീ ബറക്കത്തുടയ നല്ല ജീവിതം നൽകണമല്ല. നിന്റെ റഹ്മത്തിന്റെ നോട്ടം ഞങ്ങളിലേക്ക് നോക്കണം റഹ്മാനെ. നാം ചെയ്ത എല്ലാ പാപങ്ങൾ നീ പുറത്തു തരണം റഹ്മാനെ. പടച്ച റബ്ബേ, പരിശുദ്ധ റമദാന് തീരുന്നതിന് മുമ്പ് പാവങ്ങളൊക്കെ പുറത്തു തന്ന നല്ലൊരു ജീവിതം, നല്ല ചിന്തയോടെ നമുക്ക് ജീവിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. നമ്മുടെ സ്വകാര്യ ജീവിതം നീ നന്നാക്കണമല്ലോ. നമ്മുടെ സ്വകാര്യ ജീവിതം നന്നാക്കണം റഹ്മാനെ. കണ്ണുകൊണ്ട് ഹറാമെന്ന് വേണ്ട ആയ്മകളിൽ നിന്ന് വിട്ടുനിന്ന് നല്ലത് കണ്ട്, നല്ലത് പ്രവർത്തിച്ച്, നല്ലത് പറഞ്ഞ്, നല്ലത് പ്രചരിപ്പിച്ച് ജീവിച്ച്, ഈമാനോടെ തഖ്വയോടെ ജീവിച്ച് ഈമാനോടെ മരിക്കാൻ നമുക്ക് നീ ഭാഗ്യം നൽകണമല്ല. സലീമായ കൽബ് നൽകണം റഹ്മാനെ. ഈമാനുடைய മനസ്സ് നൽകണം റഹ്മാനെ. ഈമാന് നീ ഞങ്ങൾക്ക് നൽകണമല്ല. തഖ്വ നൽകണമല്ല. ഏത് സന്ദർഭത്തിലും എവിടെ വെച്ചും എവിടെ ഒറ്റപ്പെട്ടാലും റബ്ബേ, നമുക്ക് നീ തഖ്വ നൽകണമല്ല. ഭയഭക്തി നൽകണമല്ല. ഭയഭക്തി നൽകണം റഹ്മാനെ. നസുഹായ തൗബയോടെ ജീവിച്ച് നസുഹായ തൗബയോടെ മരിക്കാൻ നമുക്ക് നീ ഭാഗ്യം നൽകണം റഹ്മാനെ. കൽബിൽ ആരോടും വെറുപ്പ് തരല്ലയല്ല, ഹസദ് തരല്ലയല്ല, കിബറ് തരല്ലയല്ല, വഞ്ചന തരല്ലയല്ല, ഗൈബത്ത് നമീമത്ത് പറയുന്നവരാക്കല്ലയല്ല, ആരെയും വേദനിപ്പിക്കുന്നവരാക്കല്ലയല്ല, ആരെയും നോവിക്കുന്നവരാക്കല്ലയല്ല. സലീമായ കൽബ് നൽകണം റഹ്മാനെ. എല്ലാ സിഹറും കണ്ണേറും എല്ലാ ഫിത്നയും എല്ലാ ഫസാദും ഞങ്ങളെ രക്ഷപ്പെടുത്തണം റഹ്മാനെ. നമുക്ക് മഹാന്മാരുടെ പ്രൊട്ടക്ഷൻ നൽകണം റഹ്മാനെ. കാവല് നൽകണമല്ലോ. കാവല് നൽകണം റഹ്മാനെ. പടച്ച റബ്ബേ, ആയുസ്സിൽ പലതവണ ഹജ്ജും ഉംറയും നിർവഹിക്കാൻ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. തൗഫീഖ് നൽകണമല്ലോ. ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ലംഘുന്ന വജ്ഹ് നമുക്ക് ഒരുപാട് തവണ ഉറക്കിലും ഉണർവിലും കാണാൻ അവിടുത്തെ പരിശുദ്ധ മദീനയിലെത്താൻ നമുക്ക് നീ ഭാഗ്യം നൽകണമല്ലോ. രോഗികൾക്ക് നീ പൂർണ്ണ ശിഫ നൽകണമല്ലോ. അല്ലാഹുവേ, പരിപൂർണമായ ശിഫ നൽകണമല്ല. ആജിലായ ശിഫ നൽകണമല്ല. രോഗങ്ങളെ തൊട്ട് ഞങ്ങളെല്ലാവരെയും നീ കാത്തു രക്ഷിക്കണം റഹ്മാനെ. വീടില്ലാതെ വിഷമിക്കുന്നവർക്ക് നല്ല വീട് നൽകണമല്ല. വാഹനമില്ലാത്തവർക്ക് നല്ല വാഹനം നൽകണമല്ല. കടങ്ങളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവർക്ക് തീർക്കാനുള്ള സഹിലായ വഴി നീ തുറന്നു കൊടുക്കണം റഹ്മാനെ. ജോലിയില്ലാതെ വിഷമിക്കുന്നവർക്ക് നല്ല ജോലി നൽകണമല്ല. വിവാഹപ്രായമെത്തിയ യുവാക്കൾക്ക് അനുയോജ്യതകൾ നൽകണം റഹ്മാനെ. മക്കളില്ലാത്തവർക്ക് നല്ല മക്കളെ നൽകണമല്ല. തന്ന മക്കളെ നീ സ്വാലിഹീങ്ങളിൽ പെടുത്തണം റഹ്മാനെ. സ്വാലിഹത്തന്മാരാക്കണം റഹ്മാനെ. പടച്ച റബ്ബേ, ഈമാനോടെ ജീവിച്ച് ഈമാനോടെ നമുക്ക് നീ മരിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണമല്ല. പരിശുദ്ധ മദീനയിൽ വെച്ച് മരിക്കാൻ പാപികളായ നമുക്കെല്ലാം ഭാഗ്യം നൽകണമല്ല. നസൂഹായ തൗബയോടെ മരിക്കാൻ നമുക്ക് നീ ഭാഗ്യം നൽകണം റഹ്മാനെ. റബ്ബനാ ആതിനാ ഫിദ്ദുനിയാ ഹസന ഫിൽ ആഖിറതി ഹസനതൻ വഖിനാ അദാബന്നാർ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ മുഹമ്മദ് യാ റബ്ബി സ്വല്ലി അലൈഹി വസല്ലി.